نكملوا على التمارين ديالنا ديال لا غرامير لادجيكتيف كاليفيكاتيف. عندنا جو مونطرين، وقبل من كلشي لي زوبجيكتيف ديال هاد الدرس، الاهداف ديال هاد الدرس شنو هي؟ ريكونيتر لادجيكتيف ابيتيت اي لادجيكتيف اتريبيو دو سوجي، يعني نتعرفوا على لادجيكتيف ابيتيت اللي قلنا كيكون لي ديريكتومون او نو، يعني ما كيكونش بيناتهم ان فيرب. لادجيكتيف اتريبيو دو سوجي كيكون سيباري مع لو نو افيك ou bien par un verbe d'état. D'accord? On a les verbes d'état, on a être, paraître, sembler, rester, devenir, il y en a d'autres. D'accord? Savoir accorder les adjectifs qualificatifs. On a accorder le nom les qui ça fait? Je m'entraîne. Entoure les adjectifs qualificatifs et indique leur fonction. غادي تدورنا على les adjectifs qualificatifs في هذا الباراغراف هادي، وغادي تقولنا لا فونكسيون ديالها واش ابيتيت ولا اتريبيو. نبداو. عندنا قالك لو فيغ ليس باسي لا لوميير، يعني الزاج. لو فيغ هو الزاج كيسمح بمرور الضوء. car il est transparent لأنه شفاف. transparent هذا هو أول adjectif كيبان لنا هنايا. كي دايره لا فونكسيون ديالو واش ابيتيت ولا اتريبيو دو سوجي؟ اتريبيو دو سوجي. علاش؟ عندنا elle est placée après un verbe d'état. d'accord؟ غادي نجيو لهنايا ونديرو transparent، كتبوها ياك، وغادي نديرو فلاش. قلنا شنو لا فونكسيون ديالو؟ اتريبيو. صافي، لحقاش عندنا لو فيرب être، le verbe d'être. le verbe peut être isolant، هذا c'est un autre adjectif. isolant الزاج يقدر يكون عازل. وشنو لا فونكسيون ديالو؟ كتبوه بعدا isolant. sa fonction شنو هي؟ attribut aussi. علاش؟ حقاش عندنا être هنايا راه à l'infinitif. le verbe peut être isolant، يقدر يكون عازل. donc il est attribut de sujet. صافي. car il protège. علاش هو عازل؟ لانه يحمي من البرد و il atténue le bruit، وكينقص من داك لو بروي. بحال دابا الا كان صداع برا ولا سديتي الزاج، كيكون واحد الزاج ايزولون كيعزل لنا الصداع وكيعزل لنا الحراره ولو فخوا وكلشي. du froid et atténue le bruit. propre هذا propre aussi c'est un adjectif. نظيف. شنو هي لا فونكسيون ديالو؟ هذا c'est un adjectif épithète. d'accord؟ لحقاش قلنا يقدر يكون بعيد على لو نون ديالو. شتي راه في القاعده ديالنا يقدر يكون حداه après ou loin du nom. دابا هو لو فيغ وعندنا لو بروبر بعيد، l'adjectif بعيد عليه. و puisque ما عندناش هنايا ان فيرب d'état donc c'est un adjectif épithète. d'accord؟ غادي نكتبو épithète. كتبان لكمش épithète th. il ne garde pas les odeurs، يعني ما كيشدش الروائح. aujourd'hui اليوم on sait le rendre très résistant، يعني واليوم تمكننا باش نرجعوه très résistant، يعني مقاوم. كيقاوم زعما يعني ما كيتهرش دغيا، كيقاوم الانكسار، كيقاوم يعني بزاف ديال الحوايج. مقاوم. شنو هي لا ناتور ديالو؟ اتريبيو. علاش؟ لحقاش عندنا لو فيرب روندر. صافي. اتريبيو. associe chaque nom à l'adjectif qualificatif qui convient. غادي يعني تربط كل واحد بالادجكتيف ديالو المناسب. عندنا une rivière، une voiture. rivière هو النهر، la voiture سيارة، les rues أزقة، des écoliers يعني المتمدرسين التلاميذ، une oasis يعني واحد الواحة، intelligent أذكياء، verdoyante خضراء مخضرة، rapide سريع، propre نظيفين، froide باردة. كل وحده غادي نصيلوها بالادجكتيف ديالها المناسب. une rivière شنو غنقولوا عليها؟ une rivière froide، وهذاك هو الادجكتيف الفيمينا اللي عندنا هنايا. داكوغ؟
une rivière froide. حتى rapide نقدروا نقولوها لشي حاجه سميتو لشي حاجه ماسكول فيمينا مؤنثه، ولكن لا ريفيير ما كنقولوش عليها rapide. داكوغ اون فواتور نقدروا نقولوا عليها rapide، سياره سريعه اون فواتور rapide. des rues ازقه كي دايرين intelligent ولا verdoyante ولا propre ولا propre. داكوغ هذا هو l'adjectif الفيمينا pluriel. des rues une rue. des écoliers كي دايرين أذكياء ولا verdoyante ولا bien sûr intelligent. بقات لنا une oasis واحد الواحة مخضرة فيها الخضورة صافي. je m'évalue souligne les adjectifs qualificatifs en précisant leur fonction. غادي تسطر les adjectifs تقولنا شنو هي لا فونكسيون ديالهم. une douce lumière bleutée éclaire la ville. يعني واحد الإضاءة يعني ناعمة و بلوتي زرقاء éclaire la ville يعني تضيء المدينة. عندنا هنا شنو هي لي زادجيكتيف اللي عندنا هنايا؟ عندنا دوس سولينيوهم une douce بعدا و بلوتي، هادو سو سون دو زادجيكتيف. شنو هي لا فونكسيون ديالهم؟ ما عندناش هنايا ان فيرب ديتا اتر ولا سامبلي ولا، دونك سي ان ادجيكتيف épithète. داكوغ غادي نجيو هنا ونكتبو adjectif épithète بجوجهم صافي. semble triste. فين هما لي زادجيكتيف اللي عندنا في هاد لا فراز؟ عندنا petite داكوغ نسطرو عليه هو الاول petite. شنو هي لا فونكسيون ديالو؟ épithète ولا attribut؟ épithète داكوغ يعني مباشرة مع الاسم داكوغ. شنو قلنا؟ يعني elle est placée directement يعني près du nom. شنو كنسميو هذا؟ كنسميوه adjectif épithète داكوغ. وعندنا واحد اخر semble triste، هذا aussi c'est un adjectif triste. حزينات les petites filles semblent triste يعني بنيتات الصغار كيبان عليهم بانهم حزينات ياك. عندنا هنا دوز adjectif، هذا الاول il est épithète وهذا attribut. علاش attribut؟ حيت elle est placée après un verbe d'état، هذا c'est le verbe sembler داكوغ. هذا غادي نديرو عليه شنو قلنا؟ épithète ياك، واحد épithète وواحد attribut صافي. هذا il est attribut باش كل واحد يبان لكم بوحديتو صافي. علاش attribut؟ لحقاش عندنا هذا le verbe sembler داكوغ. ces nouveaux verbes sont incassables، يعني هاد الكيسان الجداد راهم انكاسابل يعني ما كيتهرسوش، واخا يطيحوا ما كيتهرسوش. فين هما لي زادجيكتيف هنا؟ اوسي عندنا دو زادجيكتيف، عندنا نوفو هذا سي ان ادجيكتيف، وعندنا انكاسابل هذا اوسي سي ان ادجيكتيف. غير هذا اتريبيو il est placé après un verbe d'état وهذا il est placé à côté du nom d'accord. دونك هذا بحال هذا épithète وهذا attribut صافي. la même chose épithète هذا il est attribut. les anciens employés restent serviables، يعني الموظفين ولا يعني العمال القدامين reste serviable كيبقاو يعني ils rendent des services، يعني ils rendent des services يعني كيعاونوا كيخدموا داكوغ. فين هما لي زادجيكتيف هنا؟ اوسي عندنا لي زونسيان، ancien c'est un adjectif d'accord. reste serviable هذا aussi c'est un adjectif. هنا عندنا le verbe rester d'accord. les anciens serviable d'accord. هذا serviable شنو هو؟ il est attribut d'accord. ou les anciens شنو؟ épithète.
la plage polluée redevient propre après le nettoyage. يعني الشاطئ الملوث كيرجع نظيف après le nettoyage. فين هو l'adjectif الأول اللي عندنا polluée. Une plage polluée redevient propre. Donc redevient تا هو c'est un verbe d'état. D'accord? كاين devenir ou redevenir. D'accord? Donc هذا propre c'est un attribut. عندنا un verbe d'état هنايا ياك. وهذا pollué شنو نقولوا عليه؟ il est يعني placé à côté du nom. il est épithète. هاد لي فراز كلهم فيهم épithète attribut. وهذا هو الهدف ديال هاد الدرس باش نعرفوا نفرقوا ما بين les adjectifs ou bien reconnaître les adjectifs épithètes et les adjectifs attributs. Place les deux adjectifs mis entre parenthèses, l'un avant le nom, l'autre après. عندنا deux adjectifs, واحد غنديروه قبل le nom وواحد غنديروه après. بحال l'exemple اللي عندنا هنايا. عاطينا انيمي و غروند، واحد درناه افون واحد درناه ابري. بحال كنقولوا اون غروند فيل انيمي يعني واحد المدينه كبيره يعني انيمي يعني حيويه ومليئه يعني ما كتسكتش. داكوغ يعني ديما عامره واحد لا فيل ديما عامره وفيها لاكتيفيتي. داكوغ بحال هنا كنقولوا ان عندنا لون دروا ان شومان ان لون شومان دروا يعني واحد الطريق طويل دروا يعني ماشي نيشان. داكوغ هو مستقيم. داكوغ ان لون شومان دروا. صافي عندنا دو وعندنا صوندال نوف و جولي. شنو نقول واش دو نوف صوندال جولي ولا دو جولي صوندال نوف؟ دو جولي صوندال نوف يعني واحد الصنداله جديده زوينه جديده. دو جولي صوندال نوف. صافي اون فواتور وعطينا معاها روج و بيل. صافي باردون عندنا هنايا اون فواتور ما كتبان لكمش. قلنا عندنا اون فواتور ومعاها روج و بيل. شنو غادي نديرو؟ اون روج فواتور بيل ولا اون بيل فواتور روج؟ اون بيل فواتور روج. داكوغ اون بيل فواتور وعاد غنديرو هنا روج. صافي حنا سالينا الصفحه 83. Merci pour votre attention. À la prochaine séance, Inch'Allah.